مگر یت رمضان اس مزن اگر چاہ استقبال کرون چی پنن ایک پنن نیت کر جے خالص پنن نیت کر جے خالص ربا با اگر روز در روز بروز بس روز در چانی رضا خد یمس کیا ہا بس یمس تا بس روز در روزا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جے فرمو کہ رب چو فرماون الصوم لی وانا اجزی نماز کند خطر تو پارا کم سن خطر زکات کم سن خطر حج کم سن خطر مگر نماز ونے نی ربن یہ چھ میانی خطر زکات اس ونے نی ربن یہ چھ میانی خطر چونس حج کرن اس ونے نی ربن یہ چھ میانی خطر ارکان اسلام مزن چھ واحد رکن تو واحد عبادت چھ سو کیا چھ سو چھ رمضان چھ روز یت متعلق ربن فرمو یم چھ بی دیم ایمان ہن جزا نماز کس دیا جزا کس از روزن تو زکات کس دیا جزا رب قائد مگر یت سیام چھ تخصیص کرمس رب تو وچو آتمزن کیا حکمت چھ ربن کیا جی فرمو روز چھ میں نکھتر بی دیم جزا اچھ سری انشاءاللہ متقی پرہزگا یم ساتن تو باترومس مزن آسان چھو باترومس مزن چھ امس روز درس یہ تحت ریش لجمس یہ چھو یہ آب گول تلانت بران قاتمس قاتمس آس تو چھو یہ بند کوتا متقی چھو امیس کوتا چھو رب سن خوف یہ آس اس منز آب گول چھو یہ نیوان مگر ہٹ بون چھو نیوالان یہ چھو تقوی سار خود بڑھ دلی لعلکم تتقون گیا نت اگر یہ اللہ تعالی سن بند یہ آب گول بون والی بوچھ کس بوچھا کان اے ممکن چھو سپرک نماز بے کس ہاؤن خطر یہ چھو ممکن سو وہ چیزہ سوچک نماز پرا مگر روز ہم چھو اگر چھو آب گول ہٹیس بون والت مگر یوتا چھو چھو رب سن یہ تقوی یو چھو رب سن چھو خوف سوچک تریش ہوت سوچک دبن افطارک وقت کرواتی بچہ مہا تریش مگر زہرہ چھو سو وضو کران دگرہ چھو وضو بناوان مگر یہ تریش دام چھو سو ہٹ بون والان اللہ تعالیٰ نے فرمو آہنگ تو منگے دل کے روز چھے میں نے خطر بیدی میں مک جازا بیدی میں مک جازا پانی نیت کر خارج پانی نیت کر خارج یم ساتن سے یم جتیز اپنا وقت یل چا رمضان اس اقبال کرن ایسی تریم چیز تھے جی یار سگو التوبتو والاستغفار ضرورت چھا ضرورت چھا اس توبت تل کر کریو تی تو بس مان اگر رویت حلال کمیٹی ایج کو ریالان پاگا چھو سہار کیوں تو کر کریو تو میں چھو بسن تیلی گیسن اس مزن آج رات شنگن اس گسو تاو بسن در روز اس بزدنی علما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیتا علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید وبارک علی محمد وعلی آل محمد کما بارکتا علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا رب العالمين اللهم إنا نسألك الهدى اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين واجب الاحترام گرامی قدر محترم محمد الطاف لون صاحب حفظه الله محترم و مکرم پرویز احمد صاحب حفظه الله ناظم تبلیغ تحصیل شانگس و دیگر ذمہ داران زی عزت تو محترم بزرگو
ثاني وعزيز الشفيق ترفيقنا ابو جبان آغاز و ابتداء اندر چھ تمام قسمك حمد و سنة الله تبارك وتعالى سن خطر لائق يسر رب سون وحده لا شريك ايم وحده لا شريك رب ذو الجلال انتوهت اساز رمضان برونت اخدو يا زدو رمضان کس استقبال کے سلسلہ اندر یک مسجد شریف اس اندر جمع کر دعا کرو ربس کہ اللہ رب کائنات کرن تہن تے سون تے یک مسجد شریف اس اندر سمن پن دربار قبول درود و سلام اسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پٹھ يمو يت امت استام يدين اسلام واتنو حمد و سنت درود و سلام پت شعبان و کرت چو چلان ون اسلام تش رؤیت حلال اس پتن معمور شخصیات وکن اس پنن قوم جری و سری تھائیت عوام الناس کی خطر اک پیغام ویچن دیون یمساتن رؤیت حلال اک شواہد شریعت اک قواعد و ضوابط مکمل سبد اش سری انشاءاللہ مبارک سی قابل کہ ونستام چیسی زندگی ان شاہ کھالانت والا رمضان المبارک کا رچو کری مگر زندگی پڑن چن بھروس یت کٹ پڑن چس یقین معتم کہ اگر سہرس اڑ گٹ آس خوش آسی مسلمان کہ وان دیت میں ربن توفیق رمضان کس رتس اندر داخل گچت یہ ماہ رمضان چ روز تھاوس مگر یقین چھو اس اوڈ گوٹ کیا سار بروٹ اک سکن تے ہے کہ کانسو دو روح قبض کرت حضرت اللہ جل شاہ مگر یہ تو تام چھے سری سمجھن پن پان مبارک ہے کہ ونس تام چھے اس حیات زندگی ان شاہ کھالان توالان رمضان المبارک چھے اس انتظار اس اور رمضان کس ینس پڑن چھ انتہائی زیادہ مسرت کرن اظہار دائی قسمک لکھ چھ یم اللہ بن اک یس یت رمضان کس ینس پڑن چھ وار یا خوش گسا بیاخ تب کس مز گرن مزن تکہ از گرن پڑن چھن روز فرض کیا بیاخ تب کچھ اس مز یم زن یم رت کس ینس پڑن چھ انتہائی زیادہ ناراضگی ہوند اظہار کر آسا کا بدنصیب آسو یس یم رت کس ینس پڑن ناراضگی ہوند اظہار کر سستی ہوند اظہار کر تھکاوٹک اظہار کر آس سری انتظارت کے آس شا سہر کیون کن پگا چھ سہر کیون یت یم ساتن مملک اچ کات کرو مملک اس مزن تی اس نا آز تیم روزدار وکن اس چی تک تی رویت حلال کمیٹی اس تیم تی چی یہ اللہ تعالیٰ سز نشینی چھان نس پڑن وکن اس محو مشغول مگر ون اسلام تی آئی نی اطلاع کی مگر یت قوم اس نو ون آت تی کانس نا اسی چندرواری ہوں دی آدت نا اسی برسواری ہوں دی آدت ناس ہجری اعتبار ریتس مزن تروا چودہ تو پندہ طریقہ عادت ناس یوم عاشور ہوک عادت ناس شعبان کن روزن ہوند عادت یہ قوم وانی ضروری کہ وانی آگ دا بے جہان تو وانی کیا گچھے اگر اگر رویت حلال کمیٹی اعلان کر کے پگا چو سہر کیوں واری افراد آسن اسی مزن تم تاز وانی کیا گچھے یہ من اگر یہ پگا دوہتی جہاں
يشو سو طبقت يشو سو قوم يس قوم يم رت كس ينس پران چو ناراضگي هند اظهار کر مگر اخ قوم چو قومن يفرحو تم چو انتهائي زادو خوش گسان الله تعالى بنائن اس تمي قوم مز تمي جماعت مز يت مجمس مزن چو مباسد اکثر و بیشتر کیا اغلب چو تمي يمن پتن روز چو فرض کرمس حضرت الله لکڑ لکڑ بچ چو يمن غير مکلف يم چون ون روزن مکلف کی اگر لتربیہ خطر يم تیس روز در تھاووک حرج چون الا اگر يهون جسم کمزور گچ بچس کان تکلیف آت تم ساتن ہے کہ امس یہ مول ونیت یہ موج ونیت کہ گبرا سکر ونی افتا نت اگر مول آس پیوت سو ہے کہ تربیت پنس بچس یم طریق تکرت صبح ایسے سہرس تولا ات کیا حرج اگر صبح بچ وتنا سارس وار یا گھر ور چ بچن کرن روپ توئی کیز وچ توئی نے روز در چن روز سار کس ات کھنس مزن گچو شریک رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تسحروا سحر جو کھوان فان فی السحور برکہ تکاج سحر کھنس اندر چ برکت وا منا ابو تو سحر حکم کیا سحر کھن چن واجب کیا اگر اس واجب بنو تل يسن سهر كي تمس آين روز سهرس چو حكم يچو مستحب يعني اگر كنچ شخصا سهر كيو برکت دیس رب ذل جلال وان اگر کال كنچ اراد چو قرمت بوت پگا سهرس نندروند غلب گو يگو حشار تائم گچت يگو حشار تائم گچت کال چو امنیت کرمت ام چو رت كتو امنیت کرمت پچس ونن هيت چنسا كيوت سهر كين تچين اج روز مجرا تچين اج روز صحیح کہ ام شخص سن یہ فتوا چھ غلط بلکہ یم کالے نیت کرمت اس پت اگر نہ صبح ہوشار گو کہ سہرس بیٹھ اگر یہ دو سہر ورے تے روز در روز ام سن روز چھ جائز انشاءاللہ گو اثر نہ چھ اج کے پڑے تیار روزن ام ماہ مبارک خط مگر سوال چھ اگر استقبال کرو تو کم خط کم چیز سیتن کرو استقبال كمو چیزو ستن کرو ماه مبارکس استقبال رنگ روغن کرن ستن چون رمضانس استقبال جند خالن ستن چون رمضانس استقبال یا مکانس یت رمضان کس رتس صفائی کرن ستن چون رمضانس استقبال صفائی چون نسب ایمان رسول رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم فرمو اتطہور شطر الایمان یہ رمضان سکن بہند رتن برابر یہ صفائی چھ نسب ایمان بہن رتن مگر آج چھ سانی ماج کور وتان کہن رتن گئی نہ مکان صفائی کہن رتن گئی نہ کمر صفائی کہن رتن تلک نہ گرن بستر تھوک یہ آج چھ تم دبن رمضان آو وان کرو رمضان سے صفائی ستن استقبال اگر رمضان سے استقبال کرن چھ یم امور تھے جیا یمو چیزو ستن کر جی استقبال یمو چیزو استقبال چھ کرمت سانی و اسوافو يمو چیزن يمن چیزن تربیت کر محمد رسول الله صلى الله عليه وسلم معلا بن فضل رحمه الله تعالى سانن اسوابن ان طریق کیا چرود مت يم ساتن رمضان و سیوان فرماون كان السلف يدعون ربه لستة اشهر سان اسوابس ربس کرن شن رتن دعا شن رتن استم دعا کرن ربس دعا کیا اس کرن أن يبلغهم رمضان کہ اللہ تعالیٰ گستمان کاتا مت واتنا ہون ويوتي رمضان المبارك ريت نيرانوس ام پتن اس اسلاب کرن دعا ثم يدعون لستة اشهر ان يتقبل منهم پتن اس تم بشن رتن کرن دعا يتي اس رمضان اس اندر رز رز عمل کر رب تم کر جي پن دربار قبول ريت بروت كم ون رب اس مواتن جي رمضان استا ريت بروت اتسا پندا دو بروت كم ون ربس ربا مواد نوزي رمضان استا اگر چا دعا کرن چي يحيى بن كثير فرماون رحمه الله فرماون نانن دعان مزنوس اکثر یہ دعا آسا اللهم سلمني الى رمضان ربا متوزي رمضان کس رت استام صحت و آفیت اسمس صحيح سالم یت رمضان کس رت استام توزي میں صحيح سالم وسلم لي رمضان يم دعا اس کرن سن اصلاف
اشمازن كم مونغ رب سمون اسلام رب مواد نجي رمضان المبارك استاو پتمی وری اسس روزدار رمضان کے سرات اس اندر یت وری است دین توفیق رب ذل جلال تاشا خبر یہ رمضان کو رچ سان خطر امید اچ سان خطر آش یت رمضان کے سرات اس اندر چ اس یوتا زیاد کثرت سان رب اس کن دعا کرا یوت دعا چ اس باقین رتن مزن کران کی تكاتي يات رتا ساتن اگر سون ايماني وابستگي مگر سون جذبات تي ات رتا ساتن وابست واريا چلن چتم يمن چلن کان رتن گاون تي ريكارد چلان آسن يات رتا آسن تم سو گاون تي باند كتام اچو سانن دلن مزن يمي رمضان كي تي اشپن جاي سو احساس كي رمضان اسنا گستن غلطي گسن كي اچھ اکثر کلنڈر تے بناو بینر تے بناو اچھن سوری ماہ رمضان لکھن کے اکثر وچو تے بینرن چو لکھت آسان رمضان ال کیا اس رمضان ال یہ چن سون کے اسمن رمضان اس مبارک فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اتاکم رمضان اے رمضان اس آو تے وہذا شہر مبارک یہ چو برکت بول رہے یہ برکت بول رہے یلی رمضان ونی نیکن ود رہے یتی رمضان ونی برکت کرے یتی رمضان بخشش کرے یتی رمضان عنایت کرے یتی رمضان عبادت کرے یتی رمضان زہد کرے یتی رمضان تقوی کرے یتی رمضان مساوات کرے یتی رمضان صدقہ تو خیرات ود رہے یتی رمضان جنت کن بشارت ود رہے یک رمضان جہنم کے نار نش نجات کرے چھو تچ یت تھاون یاد کہ رمضان چ فضیلت کر قران مجید ان کے ذکر شہر رمضان الذی انزل فیہ القران محترم الطاف صاحب سوئی قران مجید تو لکٹ مکٹ تا اور دیوان کہ اگر قران پڑھو قران چ سرون قران مجید اس پر کریو تدبر رمضان چن استقبال یمو چم چیز میں عطا نی وین انا اگر تو وکن سی ون کنس شخص سیت اسلام آباد کن چ اللہ تعالی نی خوبی عطا کرمس مزید کرن ہورر تو ات مزن رب ذل جلال مے چ پرانی نج بوزمت دبن اسلام آباد چ میزبانی کرن زبردست اللہ تعالی کرن ات مزن تو ہورر تو بے کرن برکت رب کائنات تکاج یہ طریق یس تو چھو یہ طریق اس یہ طریق چھ یت امت از دتمت رسول رحمت صلی اللہ علیہ وسلم مگر اس پہ یاد تھاو کہ قران مجید یم ساتن سے پرخ اگر تائی ونیو کاز اگر تائی ونیو آز کان کی بڑ بار کشیرون بڑ معزز مہمان یہ چون گر کتا تائیری کری انسان کرنا تائیری ویم ساتن چا رب فرمائی کی وانچی رمضان کری ویم ساتن چا نبی رحمت علیہ صلی اللہ علیہ وسلم فرموئی رمضان چی کری اس کتا پرپیر گسو آس اس گسو نا ام کی استقبال خطر تیار آس وانی اگر سے استقبال کرک یم چیز تھے جی آن گوڈنتی ون بو محترم الطاف صاحب نے کہا سو گو قران قران مجید یوشو اللہ تعالی سن کلام یم کس پار چھ کس اس ترہ پار ترہن پارن اندر چھ اکت 14 سورہ شریف اس نوجوانن مزن کس چھ سو صاحب یم پت مس رمضان اس مزن قران مجید اس مکمل دور کر ناظرہ ناظرہ مانی گو خالی تلاو تلس کوسو یت مجمس مزن امزن سوری قرآن پر اخ ماشاءاللہ حسب اخ زنفر ترہ نفر چور پانچ شیع سات اٹ نو تدا ماشاءاللہ یہ پر چی بے آخذ کا یوتا بوڑ مجمو چی پتمس رمضان اس مزن چیش قرآن مجید خالی ناظرہ پر مت کہو نفر ون اگر بہ تہ ون کہ قرآن مجید یم پور پت سمجھن قرآن امچ میننگ امیک تفسیر پور تیل چھ مے باسان سو آس یت رمضان چھ استقبال تلاوت کلام اللہ سیتی کا یم دہ چھ گوڈنک دہ روز دہ روز تمے دہ پیٹن کر چھ اراد مسمم اراد کہ یت رتس پر بہ مکمل قرآن مجید درزگاہ چلن درزگاہ ابن تیمیہ رحمت اللہ علیہ
ییتی آسان نا شوری پران ییتی آسان مولوی صاحب تہ پرناون یمن درسگاہ یم لکڑ لکڑ بچ قران مجید پرن مگر بڑن چھن توفیق کیا اللہ تعالیٰ گژھن یت سرسی مجمس مہربان اگر تو قران مجید پریو پت کریو قران مجید اس پرن تدبر انسان سنز عقل شراوا یعنی اس ونو تائی کی غیر سمجھ قران مگر اپنو نے نہیں سمجھا غیر چھ قران مجید مزن کا آیت تلان تات پڑن تیوت ایکسپریمنٹ کرا تات پڑن تیوت گمان کرا تات پڑن تیوت فہم تدبر کرا مگر مسلمان چھن کر یتھی قیامت ہی اخ مخلوق آئی تم ساتن سکس شاباش یتھی قرب قیامت واتی قیامت برونٹ ہی اخ مخلوق تات کیا چناؤ کیا سی تم یاجوج ماجوج یاجوج ماجوج شو قرآن مجید اس اندر ذکر مگر یمس قرآن مجید تدبر آس تفکر آس سکر یاجوج ماجوج اس پڑن تیوت ریسرچ وکنا چھ گر کرن تلاش کہ یاجوج ماجوج چھا یت روی زمین اس پڑ کن تم چھ خلوس مس تم چھ آسمان اس مس مسلمان نے کیا تم کم چھ کرن ریسرچ تکیاز تمو چھ قرآن مجید چھ آیت وچھ مس کہ یاجوج ماجوج انز مخلوق چھ ربن بن مس وچھ تم یہ کرن ایکسپریمنٹ وچھ تم یہ کرن تلاش اگر یاجوج ماجوج چھ تم کتے یت دیوارس تم زلان چھ یت دیوارس تم قریدان چھ یہ دیوار کت چھ قرآن مجید چھ تلاوت اس کتاب اچن کان شک مگر قرآن مجید چھ تدبر اس تے کتاب لہذا اس سری کرو مصمم اراد انشاءاللہ اگر اس یت رمضان سے استقبال کرن قرآن مجید چھا سارنی گھرن مس سارنی چھا الحمدللہ ون ما ونو بہ تہ کہ تھی بس پانچ پانچ دہ دہ تھی تھو دہ دہ مصحف گھر اخ مصحف تن اڑین گھرن مزن مچرا آز کوتا چھ اللہ تعالیٰ اس سہولیت دسمس یت موبائلس مزن چھ برابر ترہ سپار قرآن اس گاڑی مزن آس سہ ہیکنا قرآن مجید پڑھ اس دکانس پہ آس سہ ہیکنا قرآن مجید پڑھ اس دفترس مزن آس سہ ہیکنا وقت ام قرآن مجید خطر کرت یت مجمس مز گچھا کان فرد ون مے نہ مکلائی نہ رمضانس تہ ترہ سپار کی تکیاز رسول رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرموک یم قرآن مجید مزن اک حرف پور کس اک حرف تو چھو وکنس یت اجتماع مزن یت استقبال رمضان کس پروگرامس مزن آم تہ کیا مقصد پنی جائے کہ اس چھ یت مجمس اندر جمع یہ سون وقت گو سونس نام اعمالس اندر جمع کرن حضرت اللہ گویا امید چھ ثواب چھ یت فرمو چھ نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرمو اگر قرآن مجید مزن اک حرف پرک دہ ثواب دی رب کائنات کہ ثواب ام پتن دچک مثال یت نو تہ شک گچھو کہ الف لام میم کیا چھ اک حرف یم کس حرف چھ گو یم شخصن الف لام میم پر کس ثواب زینن ترہ ثواب کاش کہ وقت کس مسلمان ترہا فکری سانن ماجن کورن ترہا فکری یم سان ماج کور اگر گرچن کامن مزن کمی انہان اور ام پتن مطراوان یم تی قرآن یمن تی لیکھے ثواب حضرت اللہ یسون اک سپار پر اکی سپار مزن کتیا حرف آس اگر تو اتاو پت دائی زرب کریو پت چتت کالکولیٹر تی فیل یوت نو تیوت کریو یت رتس اندر ثواب حاصل کرنچ کوشش ثواب کریو زیننچ کوشش وان تھاو اس امید انشاءاللہ کہ اس کرو یت رمضان اس استقبال تلاوت کلام اللہ سے کروا انشاءاللہ گو یہ مکمل اراد اس ام پتن ون بوتے لاسٹس انشاءاللہ لاسٹ کس پروگرامس ام ساتن بے اختتام کر تم ساتن ون بوتے کہ تو کچ پٹھ دیو رمضانس اندر ٹائم ٹیبل فریم اگر میں ممکن گو انشاءاللہ ممکن چھ سو یس ٹائم ٹیبل میں فریم چھ دیتمت رمضانس مزن کہ اگر تت پٹن پت سن عزیز پکن انشاءاللہ کافی زیادہ فائدہ واتے اس تھاو سوئی امید انشاءاللہ فجر پتن کیا روز سون معمول ظہر پتن کیا روز سون معمول اتے بڑن عصر مغرب تے خوفتن پتن کیا روز سون معمول شنگن کار چھو وطن کار چھو نوافل کار پرو فرائض وغیرہ یہ سوڑی آج انشاءاللہ تات مزن فریم کرت ممکن چھو سوشل میڈیا تھرو وائد تا ایتام اللہ تبارک و تعالی سمگو کہ اللہ تعالی دین اس عمل کرن توفیق لہذا اس سری مسلمان کرو رمضان اس اقبال گوڈنک سگو قرآن مجید نمبرز رمضان چھو استقبال کرن پنہ اخلاص خلوص نیت تھزی
اگرچہ اخلاص اوسی رمضان اسمس یہ چون بہترین استقبال یت رمضان استقبال رمضان چ اوتر پرمت مے باسن اکثر و بیشتر خطبا علماء آسن پرن اوتر استقبال رمضان مگر مے اوس ات سٹن بیاخ چیز رلومت استقبال رمضان بے مسلمان تکاج رمضان اس استقبال کرن خطر کم چ مسلمان غور کت کر رمضان اس استقبال اگر یہ ہولی منت چھو اگر یہ مقدس ریت چھو اگر یہ متبرک ریت چھو یہ کون خطر اسے چھو خوش قسمت مگر یت رمضان اس مزن اگر چا استقبال کرن چی پنن پنن نیت کر جے خالص پنن نیت کر جے خالص ربا با اگر روز در روز بروز بس روز در چانی رضا خاطر یہ اس کیا حاب اس یہ مستاب بس روز در روزا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جے فرمو کہ رب چو فرماون الصوم لی وانا اجزی نماز کند خاطر تو پڑھا کم سن خاطر زکات کم سن خاطر حج کم سن خاطر مگر نماز ونے نی ربن یہ چھ میانی خاطر زکات اس ونے نی ربن یہ چھ میانی خاطر چونس حج کرن اس ونے نی ربن یہ چھ میانی خاطر ارکان اسلام مزن چھ واحد رکن تو واحد عبادت چھ سو کیا چھ سو چھ رمضان چھ روز یت متعلق ربن فرمو یم چھ بی دم ایمان ہن جزا نماز کس دیا جزا کس از روزن تو زکات اس کس دیا جزا رب قائد مگر یت سیام چھ تخصیص کرمس رب تو وچو آتمزن کیا حکمت چھ ربن کیا جی فرمو روز چھ میں نکھتر بی دم جزا اچھ سری انشاءاللہ متقی پرہزگا یم ساتن تو باتر مزن آسان چھو باتھرومس مزن چھ امس روز درس ییچہ تریش لجمس یہ چھو یہ آب گول تلان تو بران کاتمس کاتمس آس تیو چھو یہ بند کوتا متقی چھو امس کوتا چھو رب سن خوف یہ آسس مز آب گول چھو یہ نیوان مگر ہٹ بون چھو نیوالان یہ چھو تقوی سار خود بڑھ دلی لعلکم تتقون گیا ہے نت اگر یہ اللہ تعالیٰ سن بند یہ آب گول بون والی وچ کس وچا کان اے ممکن چھ ژٕ پرکھ نماز بیٚیہِ کِس ہاونہٕ خٲطرٕ یہِ چھُ ممکن سُہ وٕچھی ژٕ چھُکھ نماز پران مگر روزٕ یِم چھِ اگر ژےٚ آبہٕ گول ہٹِس بون وولُتھ مگر یوٗتاہ چھُے ژےٚ رۄب سُنٛد یہِ تقوا یوٗت چھُے رۄب سُنٛد ژےٚ خوف ژٕ چھُکھ تریشہِ ہوٚتھ ژٕ چھُکھ دَپان افطارُک وقت کر واتہِ بہٕ چٮ۪مہٕ ہا تریش مگر ظہرس چھُکھ سُہ وضوٗ کران دِگرس چھُکھ وضوٗ بناوان مگر یہِ تریشہِ دام چھُکھ نہٕ ژٕ ہٹہِ بۄن والان اللہ تعالیٰ ہن فرمو ہنگ تہٕ منگے تیٚلہِ کہِ روز چھِ میانہِ خٲطرٕ بٔے دِم اَمیُک جزا بٔے دِم اَمیُک جزا پنٕنۍ نیت کر خارج پنٕنۍ نیت کر خارج ییٚمہِ ساتہٕ ژٕ یِم جِ چیٖز زٕ چیٖز اپناوکھ ییٚلہِ ژےٚ رمضانس استقبال کرُن ٲسی ترٛیِم چیٖز تھٲیزِ یاد سُہ گوٚو التوبتو والاستغفار ضروٗرت چھا ضروٗرت چھا اسہِ توبٕچ تیٚلہِ کر کٔرِو تُہۍ توبس وۄنۍ اگر رُیتہِ ہلال کمیٹی أزۍ کوٚر اعلان پگہہ چھُ سہر کیُن تُہۍ کر کٔرِو توب مےٚ چھُ باسان تیٚلہِ گژھِ نہٕ اَسہِ منٛز آز راتَس شۄنٛگُن أسۍ گژھو توبَس اَنٛدر روز أسۍ گژھو استغفارَس اَنٛدر روز یَتھ مجمَس منٛز گژھن اَکھ فرد کھڑا مےٚ ووٚن اوترٕ جُمعہ دۄہ تہِ اَکھ فرد ؤنِن مےٚ نٮ۪مازِ پَتہٕ مولوی صٲب بہٕ حظ چھُسا یِم پوٗرٕ جَمہِ غفیٖر منٛز اللہ تعالیٰ سٕنٛدیو تَمام ماسیاتو نِش پاک مےٚ نہ حظ چھَنہٕ کٕہٕنۍ غلطی گٔمٕژ پٔتمہِ رمضان پٮ۪ٹھ یَتھ رمضانَس تام تیٚلہِ آز چھُ وٲحِد بہٕ یُس أمِس شخصس وۄنۍ میانہِ خٲطرٕ کوٚرُتھ رۄبَس دُعا یَتھ مجمَس منٛز کُس چھُ سُہ ییٚمِس نہٕ پٔتمہِ رمضان پٮ۪ٹھ یَتھ رمضانَس تام کانٛہہ غلطی چھِ اَکھ گٔژھِو کھڑا تُہۍ چھا کانٛہہ سانہِ خاموشی چھِ سانہِ جُرمُک اعتراف یہِ جُرُم چھُکھ ژٕ أمِس جُرمُک اعتراف چھُکھ ژٕ کران اللہ تعالیٰ سٕنٛدِس دربارَس منٛز رۄب چھُے فرماوان قُلْ یا عِبادِی الَّذِی قُلْ یا عِبادِی الَّذِینَ أَسْرَفُوا عَلٰی أَنفُسِہِم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میانٮ۪ن بندن ؤنۍزِ ییٚمۍ ییٚمۍ پنٛنِس نفسس پٮ۪ٹھ اِسراف کوٚر زیادتی کٔر ظُلم کوٚر گُناہ کوٚر رۄب سٕنٛز کریٖمی کۭژاہ رۄب سُنٛد رفیٖق آسُن کوٗتاہ فرماوان لا تقنطوا من رحمت اللہ یُتھ نہٕ میانہِ رحمتہٕ نِش نا اُمید گژھکھ اگر رمضانس استقبال ژےٚ کرُن چھُے اگر رمضانس ژےٚ پیارُن چھُے ژٕ پیار استغفار کران کران ژٕ پیار توبہٕ کران کران
فرمان چی لا تقنطو من رحمت الله یتن رب زلی رحمت نیچ نا امید گسخ کیس ام پتن چ رب سبق دیوان پنن بدن فرماون ان الله يغفر الذنوب جميعا سبحان الله الله تبارك وتعالى اگر یتی فرمایا ان الله يغفر الذنوب الله تعالى چ گنہن بخشان یتو سانی خطر کیس مگر رب چھو پنن بندن سٹن پنن محبت کرن اظہار فرماون ان الله يغفر الذنوب جميعا بے شک چھو اللہ تعالی بند سنن تمام گنہن کرن مغفرت انه هو الغفور الرحيم یل چا کائنات رب یوت یل کائنات پروردگار یوت یل کائنات غفور الرحیم رب یوت تیلی اگر چا کا کوتا ہی غم سے استغفار کرزی توب کرزی یہ چھ چون بڑ استقبال نئیس رمضان چودہ شت چویتے جی ہجری گزرو اس رمضان آج شس رمضان گزارن چودہ شت پانستے جی ہجری پتمی رمضان پیٹ یت رمضان استام ونن وول گوڑ ام پتن بوزن ویل کنت کنی گناہ سمزن چیش ملووس غمت چشمو سویتن گو غلط کنو سویتن تیز گمت غلط جی سویتن آج گمت غلط آزاد جواریو سویتن آج گمت غلط یم آزاد جواریو یت متعلقن سے کہیں چک سوچان اللہ تبارک و تعالی چی فرماون یتن چا یہ شاک زی کہ چا ایسی کنسی ات سیتن تکلیف واتن اومد کنسی ایسی خور سیتن تکلیف واتن اومد رب فرماون اگر چا بوزن سیتن تی کنسی تکلیف آشی واتن اومد ان السمع والبصر والفؤاد کل اولائک کان عنہ مسئولا بوزن سی حساب رب وچن سی حساب رب چونس دل سے حساب ذات ذل جلال حضرت اللہ میں نے عزیزو میں نے شفیقو میں نے رفیقو رمضان چو قریب پگا گچا شروع کل کے گچا شروع آز کر جی ربس آہو زیری آز کر جی ربس انتہائی آہو زیری ربا یم میں پٹ میں کہان رتن مزن کوتا ہی چھئی یم میں پٹ میں کہان رتن اندر غلطی چھئی ربا چو گفور رحیم سانی تم تمام غلطی کر جماف یہ چو تو ہی ماشاءاللہ یہ چھو اہل الحدیثن زیادہ پہم عادت اور وان ہتن یہ عادت باقین مزن تے اسن سگو کہ یک ایک برونٹ کال تیلی اس میں باسن ایس زیانے برونٹ کال تھی ایس ایک اخ شاب کران ایس نا آز کل چھو تی کران آز کل چھو تی کران واق ووت ون وان ساو پانتن شابن اند اثر باقین مزن تے یمزن ایک شاب اس اس وانن کہ یاسا چھو عظیم شاب یہ چھو عظیم شاب وان ووت یوت وقت وکینا شو اڈن مساجدن مزن پتیمس مکمل عشرس شبیہ دری آسو شبیہ دری کی موجو کی موجو کی موجو باز اس کیا جراتس آسان شب کران اس کیا جراتس کرن کیا یلی امام صاحب چا کنوت نازلہ کرن چی امام صاحب ہیت چو مقتدی کی آسان ودان کیز تکیز میں چو پنن جرم پیون یاد میں چو پنن خطا پیون یاد میں چو پنن گلتی پیون یاد مگر یو تی رمضان نیران چو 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 بے ہی من گلتین مزن دکل تگا تک سمجھن کی چشین رمضان تیم قبول کرمو تی رب رمضان اس کر استقبال استغفار تو توب اس رمضان اس کر استقبال پن مضبوط عقید اس رمضان اس کر استقبال توحید و سنت کی نور اس اللہ تبارک و تعالی دی رمضان اس اندر چا رت رت کام کرنو توفی لہذا ضرور اچھے یمتی سن بزرگ آسن یمتی سے نوجوان آسن یمسان ماجو کوری آسن اثار نی پجے استغفار اس اندر روزن توب اس اندر روزن اللہ جل و علا کر سن ہم تگم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرموک من لزم الاستغفار یم استغفار لازم روک یعنی کنٹینیوس استغفار کرن ام استغفار کے ذریعے سل رائے ام سن تمام ہم تگم ذات ذل جلال حضرت اللہ جل شاہ ہموم چھاکن نا گموم چھاکن نا پریشنی چھا مصیبت چھا یمو آزمائی چھو چھا رٹی میٹ اس کن نا استغفار کر تمام چیزوں نشکری آزاد چھا حضرت اللہ جللہ شکر اگر چھا رمضان اس استقبال کرن چھی یم تی پاک کن گناہ چھی توب کرجے بے کرجے استغفار اللہ تعالیٰ دین اس عمل کرن توفی نمبر سور اگر چھا رمضان اس استقبال کرن چھی سو گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یم سج جہن دون نماز پر تکبیری اولا سان کچن دون سج جہن دون
اکھ چیز تھو جو تو یاد مے چن پتہ یور چھوا تو ونان کن نہ البتہ اگر کا ونان آسی سنی پنو لفظ واپس رمضان المبارک شکری وان آسن نو گام چی یت مسجد مزن تراوی مزن جائے یم نماز گزار یت رمضان کس رتس اندر یوان چی کان شک چھو آسان دبا یم کتیس کان رت بچس یمن شخصن ونا یم زن مسجد ان حمامن پر چھنا بہت آسان صوفن پر بہت آسان وشنیر کرا پت اگر قہرت بعد یت رمضان اس مزن چی کان عزیز سوئی مسجد مز چون روی کیا گستی میں ستن آسو یس روی گستی برا آسن کن اصل تیت پاٹن یہ جی امیس صاحب اس پیش تیت پاٹن یہ جی امیس عزیز اس پیش کہ وانگا چی دبن اگر محبت کن جائے تقسیم گسان سوچا اللہ تعالیٰ سنے گا مگر یم ساتن سے ہمام اس مزن بہت چکا آسان کان فرد چون یہ میں ریت مسجد شریف اس مزن آسان یم چی بج امیس کرک دیوان حتز یہ حض گئی رمضان نماز امی لفظ سیتن چھ ام سنس دلس واتان یتاو آز یت مسجد مس کل یہ اس مسجد میں داخل ہونے والا نہیں آپ اپنی زبان سے یہ الفاظ کیوں دوراتے تو کیا چھو پنیو جو مزن سو لفظ کڑا یم سیتن مسلمان چھو مسجد ترویت گس میں ان پتمس پروگرام اس مزن تی تات مزن تی اس بچس تاوی مطرم الطاف صبح باہر زوقاتن مزن منن یہ موبائل وغیرہ تھے تو بندی یا یہ میڈیا وغیرہ یو شو میں کرے پتمی لٹن تی اس کتی اس پتمی لٹس ڈی ٹو اس اس پتمی لٹ میں ونیو تک تیم کلپ مطل اس دو کڑا میں چو بچن ہندی اس مسلس پڑن تیت کورم ذکر مگر مین اس پور تقریر اس مزن چو ارتران سیکنڈ ہندی اس کلپ آمز کڑن یم ساتن کان شکس ارتر سیکنڈ بوز نچوات مقدمہ کنی نچوات خاتمہ کنی عوام گیسی منتشر عوام سے گیسی پریشینی اور تم اجتماع پت سو کلپ نیرن پتن کتا فون چھ میں آب پرات اجس پہو یہ مست پت الگ الگ واضح کرن اگر یمو میڈیا والیو پور قط امت اس دسمس آسیا اختلاف گچا نئی نئی چھ پہو وضاحت کر نئی نئی چھ پہو وضاحت کر لہذا ضرورت چھ یتن پگا ون مینس یت پروگرام اس مزن تی کلپ آس ایم ایسا ون نئی نماز نم گئے رمضان نماز میں نے ایسی بات نہیں بول بلکہ بچوس آت لبزس منع کرن کہ یم تی وکنس رمضان اس اندر یت مسجد شریف اس مزن یم تمن تی گچ رت بڑن استقبال کرنے تاکہ تم رٹن یہ مسجد لازم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یم تکبیر اولا سان ست جہن دون نماز پر کچن دون ست جہن دون ست جہن دون یم نماز پر تکیز اشی ست جی دو تو ست جی نماز یم ست جی نماز کات سو چیس رالا وان شباش آٹھ بچے کوتا گو توی دپا مدینہ اس مزن چھ آسان عمرہ کرن والی سے اٹھے دو تو حج کرن والین تکز تمو چھ تم چھ بنا دپا نحس مدینہ اس مزن گسن ان ٹوٹل کز نماز وچو اصل حدیث کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من صلی اللہ علیہ اربعین یومن یم نماز پر رب سنگ رضا خطر کچن دو ست جی دو نکشیم ست جی نماز ست جی دو چیم اور ایم ایس آت نماز مزن رٹمو تکبیر اولا تکبیر اولا کس تکبیر چھو گوڑنو تکبیر تحریمہ یوزن رکن چھو نماز اگر نماز مزن رکن پیو نماز چھو بہتی نماز کیا چھو نماز چھو بہتی افطار ویستی چھو کن ساتن نا مسجد والن پیزی تھوڑا ٹائم دن کان پروائی چھو یہ چھو اکثر لوگ بنا دپان شامک وقت چھو اویل مطلب یہ کیا گو شامک وقت چھو اویل میں تو رہی منستان فکری کیا یہ چھو مسجد حرام اس تو مسجد نبوی اس مدن شامز گسن ازان امپتن چھو قریباً اوٹ تو دہ منٹ آسن دستار کان وہر تھی آسن چھا تم چھو آسن افطار کرن مگر یہ چھو کشیر مدن شامک وقت اویل اوقات چھو تت سوئی اوقات چھو یت سوئی اور یہ میں وقت تک بناو تیمی چھو وقت دیت مدسانی کشیر تھی یہ اویل تو تکر یہ چھو وقت کیا نمبر آ نمبر ز یم ساتن شامس افطار چھو کرن افطاری مزن تھا ہوئے اس خیال چونکہ یہ مسئلہ کرب کلیر اگر کن ساتن افطار کرنس پڑن چھ یہ نوگامک علاق شانسک علاق چھو افطار کرن گریک یم سانی ماجکور چھ تیل یم ساتن تیم بانگ بوزان چھ نوگام چھ مسجد مزن گئی بانگ شانگ سے مسجد مزر گئی بانگ تم چھ پنی روز کھولا تم چھ تم ساتن افطار کرا یوں سی معزن آسان چھنا امی چھ ام ساتن لوکن از مسلحت تھا ان مدن از
أمي شن أمي ساتن غور پانن سونچون تكاج أمي سموازينا چو پاي يوسي سوري ميا أنت پاي كم ترحت چولو چه يمچ مياني بانگي پتن کارن أمي سموازينا سپازي غوڑ اگر يه مومولي تريش دام يا خزر پيوند كي يگج غوڑ پارون كيا تكاج أمي چو مسلح تھاون أمي ساتن عوام چو مدن نظر نتا اگر مؤذنن ون گڈ چمب تریش گلاس ها گڈ کمب خزر زچور پات چمب تریش گلاس پات کمب فروٹس وغیرہ پات تراب مائک سوچ یل ام پتن کرنا علاق ول افطار یم علاق ول کرنا لیٹ افطار کن سلی یم کرن لیٹ افطار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو افطار اس من گس کرن جلدی یس یہ جماعت آل الحدیث ان منہج آل الحدیث ان اصول یم ساتن نس اس يم ساتن نس آسماني کو قرآن تو سنت تم ساتن چن آل الحدیث احتیاط کران یاد تھجو اچھو اصول آل الحدیث سنو کہ يم ساتن نصوص واضح آسن تم ساتن چن احتیاط يم ساتن نا اصول يم ساتن نصوص واضح آسن کہ اگر تم ساتن احتیاط کر کان پرواہ چنکے وہاں اچھتا تو افطار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ چھو یوتا حضی چھو ڈیجنل کلاک یوتا بول یہ چھ گڈ مسجد مزن آسن کلاک چور چور کلاک چھ آسن کتن ٹائمن تم چھ چورن ٹائمن آسن یہ چھ ڈیجیٹل کلاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دورس مزن نوس یہ کلاک تہ نوس یہ کلاک تم کتھ پٹن افطار کران نبی صلی اللہ علیہ وسلم فرمو یل آفتاب یپر کھس تہ یپر لوس یم ساتن آفتاب لوس توئی زنجو کہ افطار یہ نس مون کیا چھ ات مزن احتیاط فاذا تبینت السنہ فالاحتیاط هو اتباعها يلي سنت واضح گو يلي حدیث واضح گو تم پتن تي اگر کان احتیاط کرے وان چون يه سنت اس پرن عمل کران کے بلکہ يه چون کات پرن عمل کران احتیاط اس پر احتیاط اس پر چون عمل کران نحظ بس پیارے ون تي دطور پانس منٹ ممکن چون عبد الرحمن اسما گئی بانگ مزن غلطی گا اما پر گوڑے بان یہ کچھ چون احتیاط یہ کچھ چون تو سنت اس پرن احتیاط کر لہذا اشو تھا ان یاد کہ یم ساتن مغرب اس اذان گئی تم پتن اسو عوامس تھوڑا ٹائم دیوان کیا کرن خاطر افطار نچ پت اڑ نماز ول آسان پت تم چ پت دندن مزن آسان سوچ تم نماز مزن صاحب شاکن پت چن تمن یہ اللہ اکبر یس تکبیر تحریما رکن چھنا وچو اخ گئی ات تلے اگر کان شخص نماز مزن ات یوتن تل ایم پورن اللہ اکبر یہ شو رکن ایم سے رکن پیو ایم اس کتا نماز يلي امام صبن الله اكبر كور پچس بو مچ اس اسن بريت خضرو سوتن بي چ زياد پام ٹائم لگن اس چات سفيد تريش مزن تراون نا يا حزي ها بيش نسو ناريل وغيرا تراون تاشتم خنج اسن تمن چ صاپنس لگن ٹائم پچ زرا کس گسن تيت سي ٹھيك چا اگر توي افطار کريو مختصر خضر اگ ز کيو افطار کريو پتہ يہ نماز پرت ہکيو تے پت آرام سان يا حزي تناول وغيرا باقي چيز کي رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو استقبال چھو رمضان اس یہ ہوئی کہ اگر تو اس سجہن دہن لگاتار نماز پریو تکبیر اولا سا دائیو چیزوں نیج دی ایسے نجات رب زل جلال کچھو دائیو آگو براعت من النار اللہ تعالی بچائے ایسے جہنم نیش بے آگو براعت من النفاق رب بچائے ایسے نفاق نیش اور نفاق چھو ساری خود بردو دے کس انسان دائیو چیزوں نیش مائن کس دو یہ نیم ایسے كذا يمن اس ترو دو رمضان پت کس دو بچے اس دہ دو يم اس ترہن دون عادت چھ صبح سحر اس وقتنس يم دا عيد اس يم اس ربن يت رتس ہدایت کر متاثر یہ ریت قبول کر متاثر سو اس نے عيد دا فجر شنگت رات چ آسان شب دری کران رات چ آسان اس ودان رات چ آسان دعا کران اور يم دا ون عيد آسان چھ تم دا چن فجر اس آسان سقط گو سو دعا سقط گو سو اثر سقط گو سو زار پار سقط گو سو قیام سقط گئی تلاوت اسے اثر چھو مکلن عز دو ہوئی لہذا رمضان اس اگر استقبال کرک یہ رمضان اس مزن کرک رب اس من جو رب میں دیجا آت پرن استقامت ہوئی رب کرن یہ سر چھو مجمع سن کامیاب دہ دو چھو تے امپتن شوال یہ من دہن دہن رجوع بے تکبیر اولا سان تو نماز پرن دویو چیزو نیجی نجات اس رب زلجلال سن اسلاف یم چھو سيد المسيب رحمه الله يشو أقاول كرن نقل فرمون ما أذن المؤذن ما أذن المؤذن منذ 30 سنة إلا وأنا في المسجد سبحان الله سعيد بن المسيب جو فرمون رحمه الله
فرماون کہ مؤذنن چھ دسمس اذان مسجد مزن ترہن ورین کت کالس ترہ وری یمن ترہن ورین اوس بہ اذان وز مسجد مزے آس کس وری اتیشن سجدو اچھ ترہ وری یم باقی اسلاف چھ سون تمو اسلافو کور ذکر فرموک اچھن جماعت نماز سجہن ورین تم سیزا جماعت نماز يجب بشير الصفي تمس وانان سوچو سانو اسلاف ومزناك تمس متلقن چو يو اتبرن تو يوانان چو هغو مدني يغو سلفي يغو بيتي كتام امس ايش وانان الصفي صفي چو درامو تمس صفو مز يل امس وانناو يكا بسرو چو مجد مزن چن لگاتار تجان ورين گوڑنی کی صفو مز برمس نماز امس سان اسلاف رمضان سکارك استقبال کی وان کارك سر رنگ روغن مکان نا آپ کی نماز کہی نہ آپ کا سیام کہی نہ چھ چون زکات کن نہ چھ چون اعمال صالحات کن یہ فائدہ کیا چھ تے رمضان اس استقبال لہذا اگر رمضان اس استقبال کرن چھ نمازن کر جو پابندی کروا انشاءاللہ رمضان اس مزن چھ یت سری مسلمان آسان مسجد مزن نماز بالخصوص اندن تاجر چھ آسان تاجر انسان تے چھ ام ظہر نماز وزن شٹل والا دکانس کاش یہ عادت اس برابر کسن رتن کان رتن آسان أمس تاجرس پر يقين تھاون تكاد شريعتن چي تجارتك احكام ذكر كرمت تجارتك احكام شريعتن ذكر كرمت يه امس حق اسمدن ربن ثومت اسي سنين امس كان اگر امس حق اسمدن بڑ کان خریدار چنا ثومت ربن يا اگر شٹل چوالان رب سن رضا خاطر يسي خریدار امس بڑ چنا يمسن ستن امس تي برکت گسي سو گس دے امس ورا بے کن جائے تکا سو سوزن وول چو حضرت اللہ لہذا اش استقبال کرن رمضان اس سو گو کہ اس پرو نماز تے وقت اس پر بے پرو مکمل نماز پت پرو کہن رہتے تے کنٹینیو پروا انشاءاللہ نمبر 5 رمضان چ استقبال اس ہچو رمضان کے مسائل وان چو رمضان قریب وان چو فون سبحان اللہ فونن پڑن چھ یوان البتہ یس تہ من چھ آز یمن فونن تہ ٹیکنالوجی اگر اور کا فون کران چھ پت لائف سے ریکارڈنگ کرن یور کی چھ ترن گوڑے فکری ام کیا تھو ریکارڈ یہ فون یس علمس کران چھ نا یہ چھ امانت آد گسک نس خیانت کرن کیا اگر چھ امس اجازت ہیک مے چھ گھر بوزناون مے چھ بوئی بوزناون اگر چھ مولوی صاحب اجازت دی تیل چھ جائز ام سن اجازت ورائی پت ریکارڈنگ کرن پت بیس علم سن ریکارڈنگ تراون ٹک زرب تراون بتن وغیرہ یہ چھن انصاف یہ چھن انصاف یہ چھن انصاف وان ووت رمضان وان یہ مسئلہ اس افطار کار کرو سحر کار کھمو اور رمضان کنی مسائلن پڑن چھ اسہ زو ساس اردا کن کنووز غالبن مے چھ تم ساتن حکم کفر دیتمت مے چھ تم ساتن ونمت یہ چھ اسلام نش خارج مے چھ تم ساتن امت یہ چھ مسلمانن روز کرن زائے مگر آت چھ رب شاہد کہ انسان گچ عوام سوئی کت ونن یس کت قرآن تو بے سنت نراز بغیر کنی تعصب بغیر کنی تعصب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ صحابی اس پرسک تو چکا حضرت علی ستن کن حضرت معاویہ ستن کمی سے حضرت علی کن حضرت یم چھنا جلیل القادر کن چھو حضرت ابو بکر صدیق اسے کن چھو حضرت عثمان اسے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سوز اس خلافت اس بنو امیہ اس اندر زیاد پام تم سن چلا بنو امیہ اس مزن وہ چکس اخ دبن چھو کس علا ملت علی کن علا ملت عثمان چھو چھو حضرت علی ستن تعلق تھاما رضی اللہ عنہ کن چھو حضرت عثمان اسے نہ تو حضرت عثمان تریم خلیف حضرت علی کا چموس رضی اللہ عنہ مجمعین تو ہے پتہ ام شخصن کیا دیو جواب دمون ما انا على ملة علي ولا انا على ملة عثمان ولكن انا على ملة رسول الله صلى الله عليه وسلم یہ وجہ سون منحج کرنا شن دبان کی نچے چو ہوت ستن نچے یت ستن یمی جماعتو کا اصل اگر قائد تو امام چو سچو محمد رسول اللہ صلى الله عليه وسلم لہذا اگر چا رمضان چی گزارن استقبال گو کہ رمضان اس متعلقن پر کم سے کم حق کتاب اگر نہ چون مسئلہ کا فکری تران چھ کہ تم ساتن ہے جی عالم اس کرن فون یا تم ساتن ہے جی عالم اس سفر کران تم اس جی 5 10 منٹ بہوان نہ چ اڑ فون کران ہس نہ چ تم سلامی کران تم چ ڈائریکٹ سوال پرس مولوی صاحب چ مس یور ونا السلام علیکم کت چھ روزان گڈ کرنا وس پنن تعارف نا او کیا چھ روزان اے نہ اس بہ چھ یتی طالب المقوانو چ مے سوال جواب
مستفتی از گچ ادب آسن اور مفتی از گچ ادب آسن فون یم ساتن کرک موزون وقت وچ تکاز امس مفتی صاحب چھ پنن سوشل لائف امس چھ پنن عیال اور بعض اوقاتن مزن چھ اورے ونن شخص اے مے اس لگنے 10 15 منٹ ٹائم چھ اس کوتا فون اس پڑن 10 15 منٹ دین یہ چھن سہل تکاز یہ تس کالس 10 15 منٹ اس کس سٹن فون اس پڑن چھ دیوان بے چھن فونن پڑن مسائل حل گسان اگر چا مسئلہ حل کرون چی تیلے جو مولی صبح برونٹ کن یہ چی بہترین آدم یہ پر انسان اسلاف ہوئیس علماء کن سفر کر گویا رمضان برونٹی ہی جی رمضان ایک مسئل اللہ تبارک و تعالیٰ کرو کامیاب نمبر شیع رمضان اس اگر استقبال کرون چی وان مٹیز اس دلن ہز قدورت دلن ہز نفرت دلن ہز عداوت دلن مدن اس حسد کین بگل چی یہ کر جو دور یہ چی چاہنے رمضان استقبال اگر نچہ کہاں رہتن بھائی سجن کاچے کرمچ یورے گجس منجس السلام علیکم ورحمت اللہ اگر نہ باپ درن پتر سجن چو کات کرمچ یورے گجو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تکاج رشتس جور دن خطر آئی مبوس کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا یم ساتن سے یم چیز اپناوک بے کرزے رمضان استقبال یس میں ون کی دعاون ان کرزے احتمام اور نیکین کن تھے جی رغبت وی رمضان اس مزن ان ساتن میں گوڑنا ذکر کر قرآن بے گئی نفل عبادت فرض گئی اس تھی نفل عبادت ان موقع یم ساتن یہ نفل عبادت اجی کران بے اجی صدقات و خیرات کران رب چو فرماون وما تقدمو لانفسکم من خیر تجدوه عند اللہ وما تقدمو لانفسکم یہ تیس برون کن پکنا وکنا پنی پان خطر کتی لبک کتی لبیو تو یہ تجدوه عند اللہ یہ لبک سا اللہ تعالیٰ سن درباز پگا ینے چاہ اسلام باد کی ذمہ دار زکاة کی رسید بکت جمعیت اہل دی جو کشمیر کی طرف یہ چیز چاہ پائی میں پیٹن چاہ زکاة واجب اگر چاہ امساتن پنیس مالس زکاة دیت اگر چاہ امساتن پنیس مالس گوب زکاة دیوان ام زکاة دن سے دن گسا برکت تن بے برکتی نبی صلی اللہ علیہ وسلم فرمو ما نقصت صدقت من مال ام صدق کرن سے دن چن مال اس اندر کمی گسان ظہری گس لچس کوتا چھ زکاة لچس کوتا زکاة پنچ شت روپی ڈائی پرسن پنچ شت روپی چھ لچس روپی زکاة یل چا لچ مزن پنچ شت تلیت ات کوتا رود ات کوتا رود ساڑ ست نمت صاف شخص چھ سمجھان ہے میرود ساڑے ست نمت صاف وائن نیر نے یمن مگر یمن ساڑن ستنم تن ساسن کپوئر کری چا برکت رب کائنات چا چینی وہم گمان سمس وہم گمان سمس اسلاف انس تعلیم رٹیو تو ایسو عشرے مبشرین متعلق بوزمت عشرے مبشرین کس شباش عشرے مبشرین کس یمن جنت بسار دینام تو کت پر چو مناندہ شباش تو کت پر مناندہ ہاں آنس مبشرہ شمانان تیمن یمن بشارت دینا آئی تا عشرہ کز گئی عشرہ مبشرہ میں من شاید پتی ملٹن تی سوال سمجھنو شو نسب جواب شو نا فاہم السوالی نسب الجواب ات سوال سی مزنو جواب کہ عشرہ مبشرہ کز شو دا یمن عشرہ مبشرین اندر چو اک صحابی یمسناو چو ابو عبیدہ ابن الجراح رضی اللہ تعالی جلیل القدر صاحب امین الامہ فرمونس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امین الامہ یمی امتک امین تا امانت دار چو ابو عبیدہ رضی اللہ تعالی تو چو یہ ابو عبیدہ کیوت صحابی چو جلیل القدر امی چو بڑ رعایہ سوٹ بڑ بار قوم چو یہ سوٹ یہ چو تات قوم زیوٹ مگر امیس زٹی چھن پنی خطر کی امیر المومنین کمی چھوانان شباش عمر ابن الخطاب رضی اللہ عمر ابن الخطاب چھو ابو عبیدہ حسو چھا یکوتا چھو پنی خطر زاد آخرت کرن جمع پنی سپانا چھو نکان توجہ ہی دیوان سوری اللہ تعالیٰ سن رضا خطر صرف پنن وقت تی صرف پنن مال تی صرف پنن جان تی صرف امیر المؤمنین اس گونے یہ برداشت کیا دپن یوتا بوڑ امیر یہ تا چھنی میں تی پلو وغیرہ امی چو قاسد سوزان امیر المؤمنین چور ساس درہم ہے کچھ چور ساس
یہ امیر المؤمنین چھو پنیس خزن چیس ونان امیس ابو عبیدہ سونجی یہ دیتا امیر المؤمنین انچہ جیب خرچی پاکٹ منی یہ جی خرچہ ون پانس مگر ایون امیس قاسدس دبنا چروجی تیتیس کالس تیتی سونجی کی ابو عبیدہ کیا کری من چورن ساسن دیر منس یہ قاسد ام ساتن اوار ووت یہ چھو ابو عبیدہ صحبس فرمامن رضی اللہ عنہون کی یہ حال جدنے امیر المؤمنین فاروق عزمان رضی دبنا یہ خرچے جی پنیس ذات اس یہ خرچے جی پنیس ذات اس قاسد چھو بہت شخص آقا اور ابو عبیدہ چھو یم چور ساس دینار تی درہم عطسی کہتن ام مزن تجن اڑھان تی دیتن یمی شخص اس قاسد چھو نا مچھا بیاک آو تی دیتن امیس بیاک آو تی دیتن امیس بیاک آو دونس پھلنی چھنی کہین تم سی دیز بیاک آو پھلنی چھنی کہین تم سی دیز یہ قاسد چھو ونان یم چور ساس میں یمن عطن کہتن دیت وان چون عطس مز قاسد گو واپس امیر المؤمنین فاروق عظمس رضی اللہ تعالی دمنس اے امیر المؤمنین تم ناز خرچونین پانس یہ سے تمس پاکٹ منی دیتا تو جیب خرچی دیتا تو امین الامہ چھو تم از بوگرانے سوری سو مستحقین ابو عبیدہ شو بلاون فاروق عظم رضی اللہ عنہ ابو عبیدہ شو فرماون امیر المؤمنین دمنس میں دیتا ہوئی سے پانس سے کیا جدت لوکن دمنس یہ میں پانسی خرچو کیا فرمو ابو عبیدہ ابن الجرہ دمنس یہ میں پانسی خرچو دمنس کت پیڑن دمنس رب چھنا فرماؤنا وما تقدمو لأنفسكم من خیر تجدوه انداللہ یہ میں پانسی خرچ کر یہ میں پانسی خرچ کر یہ میں زاد آخرت بنیاو ام خطن کیا چھو میں ضرور لہذا رمضان اس کا استقبال از کی بڑھائی کر جی تحیہ کہ پنس مال دیجو زکاة بیس صحیح منحج چھو تات جماعت اس کر جو آبیری کروا انشاءاللہ جمعیت علی دیس جمعہ کشمیر چھو وکنس روان تا دوا اور مختلف اقوامن اند افراد چونکہ نس یہ صحیح منج اختیار کرد یت جمعیت اسمتن دخل سبدان اللہ تعالیٰ سے ازدت فضل سید بیچ آتمتن علماء کرامن از محنت تیوز محنت شاقت تیش انجام یون دین اللہ تعالیٰ کرن سونی جماعت است برکت یمن موہدین کرن برکت لہذا پنیس مال از دیمو زکاة بیتھا ہو پنن جمعیت علی دیس جمعہ کشمیریات نمبر ست رمضان چو استقبال بروی تراو اراد کرواز بروی تراو اکثر یم لوک روزدار آسان پت اگر تم برائی کرن تم گسن دوہلی تیل کرن افطار بالکل واضح اہن اس دوہلی غلطی کر اسس مزن روز دوہلی کر اپوز دوہلی کر غبت دوہلی کر حسد دوہلی آسی چگل کھون دوہلی آسی نعوذ باللہ غلط کامل مزن شامل دوہلی چے شراب دوہلی آسی کنن تے شراب اگر یمن معاملات مزن روزدار داخل گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ رب فرمامن فلیس لی حاجت ان یدع تعام و شراب تیل چن میں کوئی پروائی سے تراو کیون یا سب یہ تیتے بڑھ فات وار یا روزدار تم نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم کوئی تی روزدار تم یہ ان جو روزو سیتن بچ ورہ حسل چو گسان رب عزدیز تمنیش نجات سان روز کر جو قبول سون سیام کر جو قبول لہذا بروی انیش کرن اجتناب اللہ تبارک و تعالی کر مسلمان کامیاب و کامران اور نمبر اٹھ سگو پنیس نظام الاوقات دیجو ترتیب یعنی ٹائم ٹیبل بنا ہوا رمضان اس کنن رمضان چھ قریباً قریباً سری تہجد ٹائم وطان چھنا تہجد ٹائم چھوتی وطان ایت پٹن بنے جو تو شروع یہ چھ ایڈ انسان تم چھ اس کی پٹھے کران حساب کہ آز کس بچو شام شام اس چھ آز وہ منٹی کم مثلا آز چھ شا دویتے جی شام تیلے چھ ایسے پندہ گھنٹ بھی ہون روز دا یو شخص یہ وننا تیل چھو پندہ گھنٹ گویا یہ چھون رمضان خطر تیار یہ میں سن باقین روزن ہوند عادت ایسی تیمی چھون یہ پندہ گھنٹ باسان نظام الاوقات دی ترتی قرآن مجید استلاوت کار کرک فجر پت کز پیج پرک فجر پت یو شخص پانسن ٹائمن پانس پانس سب پرنا قرآن کز گصف دوس مقلی تیمیس اخبار کز پار قریباً چھو اخبار زدو وان سفن پر یوس پانچن ٹائمن پانس پانس پیج پہرے پانس پانس سپ پہرے اخ دیس رب بھی کن حرفز کس کا سواب دہ دہ سواب بے مقلن امس ریتس یم برابر کس پار یلکی زن شبن مزن چھ اکثر قرآن مجید اجتلاوت کر شبن مزن چھ اس قیام کرن راتس شبن مزن چھ نماز آسن چلن راتس شبن مزن چھ آسن خالی کرت چلن راتس اور یم ساتن سے یہ نظام الاوقات ترتیب دیکھ اخ کرک دعا تھی
بے کرک ذکر تہ بے کرک نفلی عبادت تہ بے کرک قرآن مجید مکمل تلاوت ون تھا بہ امید انشاء اللہ رمضانس چھ استقبال یی پگہ انشاء اللہ پگہ کس وار چھس پگہ چھ چندروار پگہ چندروار دی پن پن طور پرت اک شخص پن پن جائے ٹائم ٹیبل کر چھ فریم یہ بنائے شیڈول کہ بہ کیا کیا آس دہس بناو انشاء اللہ اللہ تعالیٰ دین عمل کرن توفیق اتھے پاٹھ چھ بیاکھ چیز سہ گو کہ اک ٹی وی تو بیس انٹرنیٹ تو بیس سوشل میڈیا رمضان کس رتس کرزو یہ زیادہ استعمال کن کم کم اہن اس فیس بکس پہ آسان چھنا یہ فیس بک زیادہ چلاون وول دپان مے تور فکری دہ کپر مکل یہ دہ خالی مکل کی دہ ذکر و اذکارو ستن مکل تسبیحاتو ست مکل تلالتو ستن مکل دعا ستن مکل استغفار ستن مکل مگر چھ یہ فیس بک ہور کھالان ہور کھالان یتس کالس سہ پہ بانگ تک بوزان ٹی وی انٹرنیٹ سوشل میڈیا یمو چیزوں نش تھو پن پان زیادہ پہم دور اللہ تبارک و تعالیٰ کر مسلمان کامیاب و کامران اوے امام زہری رحمہ اللہ تعالیٰ فرماون دپن یم سات رمضان یوان اس فرماون رمضان انما ہوا قراءۃ القرآن یہ رمضان رت قرآن پڑھن رت و اطعام الطعام بیس لک کھانا رت وس موبائل سی پٹھن رود فیس بک سی پٹھن رود بیس فیس بکس پٹھن وحیات آسان غلط چیز آسان یمو چیزوں نش گھس پن پان بچاو اللہ جل و علا کرو تی کامیابی تی کامرانی کوشش کرزو استقبال گو یہ کہ پن پان بدلاونچ کوشش کروا انشاء اللہ ونس تام کیا کور تو کیا نو کور تا چھ وچھن رب ذوالجلال معافی منگوس امید چھ انشاء اللہ رب کائنات کر یہ سارسی جماعت مغفرت تو معاف انشاء اللہ اس منگو معافی پن پان کرو تبدیل رتن کامن مزن کرو پن پان تبدیل اللہ جل والا کر مسلمان کامیاب و کامران اور نمبر آخر نمبر چھو سو گو اس کرو پن نفس تہ پاک پن چشم کرو پاک پن کن کرو پاک پن زیو کرو پاک پن آزاد جوارہ کرو پاک یہ چھ بہترین چھ رمضانس استقبال اللہ جل والا اس کر بہ دعا کہ رب کر مسلمان کامیاب و کامران یت مجمز دین تا رب ذوالجلال یم سات تھی پگہ انشاء اللہ یہ حض یہ اعلان بوزو کہ رمضان چندر آو اتھ تم سات پرزو دعا پروا انشاء اللہ اخشو اللہم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام ربا يسي رمضانك صندر چي يه انزي ساني قدر أمنك پايغام هات سلامتي ان پايغام هات إيمانك پايغام هات يم دعا اسون اسلاف کرن اور يم ساتن رمضان چي يون رمضان چو آلو کرن رمضان چو ندا دیون فرماون يا باقي الخير اقبل اے خير تلاش کرن والي والباق برون اے خیر تلاش کرن والے ول پخ بروٹ ویا باغ یا شر اکثر اے شر ژھانن والے ژگس دور لہذا اچھ شرکیاتو نش اچھ بدعاتو نش اچھ ظلم نش اچھ گناہ کبیرہ نش اچھ سگائرو نش اچھ خرافاتو نش پن پان دور تھت ذکر کن یون تسبیحاتن کن یون عبادتن کن یون مساجدن کن یون بیئی گزارجو زیادہ وقت گزارجو کت بازر کن مسجد مسجد مزے گزر جو زیادہ وقت تکیاز مسجد مز بہن چھو عبادت مسجد سادن چھو عبادت یس مسجد سادان آس یس مسجد آس معاونت کران ام سن خطر کیا چھو تعمیر گسن شاباش ام سن خطر چھو تعمیر کرن رب ذوالجلال جنتس مزن اخ قصر اخ گراخ لہذا یم تی مسجد تعمیر کرنس اندر کن قسم چھو تعاون کرمت آس اللہ تعالیٰ چھو ام سن خطر جنتس مزن گر تعمیر کرن یمس جنتس مزن گر تعمیر کرنا آو سہ تم سز ملکیت چھا کن لہذا اس دنیا مزن روزان جنتس مزن گر بناون خطر چھ اس پہل تو کوشش کروا انشاء اللہ لہذا اگر یت مسجد چھ تعاون ضرورت اسلام آبادس مزن کان تہ مسجد یت زن تعاون ضرورت آسہ مے چھ امید انشاء اللہ تہ سری کریو تعاون تکیاز یت چھ اشخاص اڑ تم تہ یم زن بہمت دورن مزن تہ لبن اس یوان تم چھ ونان کن ساتن ذمہ دارن نہ حظ وہ روزو تھی دورے تہ ہوتمت وہ مسجد زمین تعمیر کرن گئی مین کم یل امس ونان ثوتن کیاز کرک دپان مے چھ حدیث بوزمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من بنا للہ مسجدا بنا اللہ له بیتا فی الجنہ یم مسجد بنو اللہ تعالیٰ سن خطر روی زمین پہ اللہ تعالیٰ چھ تم خطر جنتس مز کیا بناوان یہ بوزو غور سان زو دور چھ رودمت اکھ بنو امیہ تو باقی کیا چھ شاباش بنو عباسیہ بنو عباسی کس دورس اندر چھو اک شخص پنس امیرس پنس قائدس ونان چھ مسجد تعمیر کر
آ مسجد تعمیر کرن دوپنس روزس دور ون مسجد تعمیر کرن گئی مگر مے شرط مے گچھی نہ یہ مسجد بناونس مز بیاک روزن شریک بہ بنا کن سی زنس مسجد یہ توفیق کن یہ توفیق یہ شخص مسجد کام کرن کن زن ایم لگ مزور ایم این جانور تاز گاڑی واڑی آس نی ایم این جانور جانورن پہ واتن مٹیریل مسجد تام مسجد کریم تعمیر مسجد تعمیر کر یہ تاریخ بنو عباس تاز بہت پرنا تاریخ بنو عباس مزن یم شخص مسجد بنو یہ وچن خواب خوابس مزن وچان جنتس مزن سو محل سو گھر اس ام سند خطر ربن تعمیر ات گھے آس ناؤ لکھت امس شخص سند یہ کیا بنو مسجد بنو یہ وچان ات گھرس ناؤ لکھت اخ پن بیس خاتون ہند بیس خاتون ہند یہ مسجد تعمیر کرن وول گو حیران یہ دپان اگر مے مسجد چھو بیڈ پٹن چھتس تام کن سی زنس سور کی کورمت مینس ات محلس مزن کیا چھ مستورات شریک یا وقت کس زٹھس دمس مے آز وچت پرن خواب یہ کیا وجہ تو کریو پنس خلافتس مزن اعلان اگر کنس تی یت مسجد شریفس کان تی مدد چھ کورمت سوین پھلن شخصس نش بدم تی مسو سوری واپس کیا بوچس وسان کی بنا یہ مسجد کنس یہ چھا توفیق کن نا سوال چھ مدد کم کوتا کورمت اس کنس اسے لچھ روپیہ دتمت کنس اسے ساس درہم دتمت کنس اسے پانچ ہتھ دینار دتمت نا ابد یم ساتن اعلان گو ات سارسی علاقس مز یہ کس صاحب یہ کس خاتون یم سند ناؤ جنت کس گھرس اندر لکھت وار اعلان کرن پتن چھ اخ خاتون یوان یہ خاتون چھ امس صاحبس ونان یم مسجد تعمیر کر دوپنس کیا وچت دوپنس مے وچ محلس ات جنتس مز پن ناؤ بی وچ مے فلانا بنت فلان دوپنس سو فلانا بنت فلان چھس ب دوپنس ژ ون مے ژے کیا چھ مسجد لوگمت ژے کیا چھ مسجد دیتمت ژ ون مے ژے کوتا رقم گئی تہ بہ دمے سو سوری واپس تک بس نہیں بسان یت مسجد مز گز بیاک روزن شریف دوپنس مے نے مسجد کام متھی کورمت مے چھ پانس تہ فکری ترن کی مے چھ کام متھی کورمت البتہ مے چھ یاد پیون یم جانور چا مٹیریل ساران اسی کوتام مسجد تام یس جانور چا مسجد کن اسی تلان مسجد تام مے وچھ اک ساتن تم جانور اس زبردست تریش لجمت مے چھ سو جانور چانومت تریش مے چھ سو جانور چانومت تریش یہ انفاق رت یہ ایسار رت یہ خرچاون رت تھی ونو پگہ قیامت کے دو ربس ربا ون چان دربار سوری خرچاون مگر تم ساتن کر قبول رب ذل جلال کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو صحیح بخاری مز فرموک یل آخر زمان وات صدقہ تو زکات دن ول آسن زکات ہت اتن کتن پھیران یہ رٹتو یہ رٹتو یہ رٹتو امس دن صاحب جواب اگر چاہیے رات انیات اس کرو یہ قبول مگر آج چکنا اس چھ ضرورت مسجد چکنس بلب لوگمت یہ گو بلب گو چسما مسجد لوکس فین یہ لوکس جماعتس کور کس مدد تم کور مدد منہجس کور کس مدد تم کور مدد اگر پگہ یہ فین کڑناؤن خطر اس پگہ یت کان سایو ون یہ فین کرتو اتت اتت لگیو تی میون فین یہ فین چو ساسس بدیمو دہن ساسن ہن فین یت گستا مسجد ویل سو لاگن خطر تیار نا یم کر سبقت لہذا پنن پان متھو پت رمضان چھ اسہ یم تعلیمات دیون رمضانس مزن تھاو یمن چیزن ہن خیال اللہ تبارک و تعالی اس کرو دعا کہ رب کرن مسلمانن کامیاب یت مجمز دین تا رب ذل جلال تو سارن تھین سلامت رب کائنات اللہ تعالی کرن تو سارن خیرس اندر جمع رب یہ رمضان انجن سان خطر خوشی ہن پیغام امن پیغام ہے سلامتی ہن پیغام ہے رب دعا چھ اس کرن اسی پن کمزوری ہن اعتراف کر رب اسی پن جرمک اعتراف کر رب اسی پنن غلطین ہند اعتراف کرن اے الہ العالمین رب یت مجمس مزن یم ونس تام کوتاہی تو غلطی کر رب از کرس معاف رب از کرس معاف رب یم چی چانس متبرک رتس استقبال کرن خطر آم یم چی دین بوزنے آمت رب یم کرک آباد رب یم کرک آباد رب یم بیمار تمن کر شفا یم بیمار تمن کر شفا گرن مزن چھ بیمار رب تمن کر شفا ہسپتالن اندر بیمار تمن کر شفا رب بچن اندر چھ بیمار رب تمن کر شفا یم وکنس بچ ہسپتالس اندر بیمار چھ مے چھ ات مزن
پنس عزیز سن بچ اے الہ العالمین رب تمس بچس کر شفا آز گئی تمس بچس قریبا زہفت وینٹیلیٹرس پہ اللہ تعالیٰ کرن تمس شفائی کامل آتا شفائی عجل کرنس آتا ربس کر بہ دعا یم ساتن بہ اوتر ات ہسپتالس مزن خبر ساس امس بچس ات ما چھو اکوئی بچ آئی سی اوس مزن چھ واریا بچ ون چھ لوکن ہنا آسن اعتماد نچس انتہائی کمزور عملی کن علم کن ون چھ اخ تی ون نہس مینس بچس تہ دفوخ بیاک ون مینس بچس کر رکیا یہ چھ یہ کہ یم چھ ون امن کر رکیا مے چھ یہ سمجھ یوان یم کتیا چھ ذہنی پریشان یت بیڈس پہ مے دوست سن بچہ چھ تت لر چھ اخ بچ سہ چھ کنوہن رتن کتن کنوہن رتن مے چھ باسن کہ امس آس اسس مزن قریب پانچ شہ پائی پترت زفت گمت تمس اچھن ٹکٹ لگ متس اندر کن چھ سوچان یہ بچ آس نا ونان اگر مے ربن گاج دتی آو مے کیا چھ ان گوٹ اچھ ویم ساتن امس بچ سن مے معلوم کور امس کیا دلیل ات ڈاکٹر صاحبان ون اگر امس یہ آکسیجن پائپ اس نبر کڑو اکس سیکنڈس تمہ ساتن مکلی یہ بچ کیا دلیل امس ہارٹس پرابلم سکمز وول ون ہارٹس کرو آپریشن مگر یہ کت پہ پکن سکمز تام یہ کت پہ وات سور تام یہ ام سن مول ام سن موج ام سن عیال چھ جائے نماز ترویت زار پار کرن کمس تکیاز رب چھ دادن کیا دیوان شفا ربا یم تت وارڈس مزن بچ بیمار تمن کر شفا یم یم بستی ہند بیمار تمن کر شفا اللہ تعالیٰ کرین اسہ تمام مسلمان ہدایت قرآن و سنت ہدایت یہ پور مجمع کرین کامیاب اے الہ العالمین رب پروردگارا یم مسلمان چھ بیمار ربا تمن کر شفائی کامل عطا شفائی عاجل کروک عطا ربا مے چھ پنن قریبی مے چھ پنن عزیز تم چھ بعض اوقاتن مزن روزن پریشان بعض اوقات مزن تم پریشانی لاحق گھن ربا تہذ پریشانی کر دور ربا تہذ پریشانی کاس ربا تہذ پریشانی کاس تم انتہائی زیادہ محبت کرن ول تم انتہائی زیادہ محب اللہ تبارک و تعالیٰ کرن تہس محبت اندر اضافہ پروردگار منگو پروردگار یم بیمار تمن کر شفائی کامل عطا اتان کور مے عرض کہ انفاقس کوتاہ چھ فائدہ مسجد تعمیر کرنس کوتاہ چھ فائدہ یت نو گام چھ یت مسجد شریفس اندر یم خطر پہل چھ سن ذمہ دار کرن یمو چھ مے لیوکھمت مسجد خطر کرتو اسہ چندچ اپیل بہ کیا اپیل کر یہ چندچ اپیل مسجد معاونت اپیل چھ کرمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا سو مد نظر تھیت اس گھو یوت کھڑا ان شاء اللہ یت مسجد شریفس مزن یس مسلمان وکنس پہل کر وما تقدمو لانفسکم من خیر یہ چھ وکنس پانچ ہتھ دکھ یم ٹے باسی مے درائے پانچ ہتھ چند مز لبک کت یہ کت آسی یہ آسی اللہ تعالیٰ سن دربار اندر موجود لہٰذا یت مسجد شریفس کرزو بھرپور معاونت اللہ تعالیٰ کرو کامیاب ربس منگو پروردگار بیمار چھ شفا کر عطا بتھ افراد تھوت یت کم چھ ذمہ دار وتن تھوت حس سبحان اللہ پرویز صوبن تل حلم پرویز صوبن تل ام کور پھرنسی گنڈ حس لہٰذا یہ حلم گھس نہ خالی گھن واپس کی یہ چھ کی پرویز صوبس اللہ تعالیٰ طاقت دیتمت مگر یہ چھ اللہ تعالیٰ سن گھر خطر ونکس تہ برونٹھ کن لہٰذا ات کرزیوس مدد اللہ تبارک و تعالیٰ کرو کامیاب رب کرو تھی سارے عزت افزائی تہندس مالس تہندس زراعتس تہندس کاروبارس تہندس تجارتس کر برکت رب کائنات یمس یوتاہ طاقت آس اکاؤنٹ نمبر تہ آسن موجود یمس پنہ جائے شوق گھس بہ ترا اکاؤنٹس یہ گھس باقین پائی لگن سی برونٹھ کن انتظامیس سہ کر ان بھرپور مدد اللہ تعالیٰ کرن کامیاب و کامران ربا یم بیمار تمن کر شفا شفائی کامل کروک عطا شفائی عاجل کروک عطا گھرن مز چھ واریاہ بیمار ربا تمن کر شفا مستوراتن اندر بیمار تمن کر شفا بچن مزن بیمار تمن شفا اس محترم محمد الطاف لون صاحب اس بیمار ربا امس کر شفائی کامل عطا ربا شفائی عاجل کروس عطا یم تم دین خطر وقفی مے باسن یم تسن پریت وقت پریت کن اجتماع مزن پن وقت پن ٹائم آسان دون یم تارم ربن یہ گھر سمجھ مے چھ رب سن توفیق ات سنصاف کرنے ضرورت اللہ تبارک و تعالیٰ کرن ام سی محنت قبول بیے کرن ام سس صحت شفائی کامل یہ ضرورت یت امتس اللہ تعالیٰ کرن مسلمان کامیاب بیس اڑو لیوکھمت کہ سان خطر کور ہدایت دعا تہندی اوتن کیا ربا یت سرسی مجمس کر ہدایت یت سرسی مجمس کر ہدایت بوزن والن تو ونن والن کر ہدایت ربا یت مجمس مزن اس بیمار تمن کر شفا ربا بے اولاد چھ واریا اولاد صالح کروک عطا نیک اولاد کروک عطا رت اولاد کروک عطا پروردگار یمن کورے یاتن چھ سوزمت اولاد نرینا کروک عطا ربا لڑکہ کروک عطا یمن نہ کہین چھ دیتمت تمن کر عطا یمن سوچمت چھ ربا تم بناوک نیک تو فرما بردار ربا بے روزگار چھ واریا
حلال کار کرکو عطا رت روزگار کرکو عطا رب ناری مزورن کر برکت ملازمن کر برکت تاجرن کر برکت بالخصوص یم مزور تمن کر برکت رب یم یت مجمس مزن سونی عزیز چون بے روزگار رب یمن کر حلال کار عطا رت روزگار کرکو عطا سوری مجمع کرن کامیاب رب یم سفید ریش ول بزرگ سیت مرج شریف اسمس اس لکتن لکتن دی قدر کرن توفیق یوں احترام کرن توفیق یوں عزت کرن توفیق رب یمو یہ اجتماع کر ان خطر محنت کوشش تک دو کر رب تات کجک نعم البدل عطا رب تات کجک نعم البدل عطا یہ چز یم مسجد خطیب محترم کیا شمس نام یہ چا یاز عبدالحفیظ عبدالحفیظ صاحب چیت حافظ صاحب سوچی یہ تھا جمعہ خطاب تکیم فرائض انجام دیون امیش غالبا بچی بیمار ہے اللہ تعالیٰ کرنے شفائی کامل آتا شفائی اجل کرنے سے آتا بیچو بیاک علی محمد بار صاحب اللہ تعالیٰ کرنے امیش خیر آتا بیچ ایسے عرفی جان سن ہمشیر امیش یا جی از دو جی زندگی اندر شی داخل گمس پروردگار سب کو پروردگار یہ زندگی کر جس خوش تو خوشحال بیچ بیاکس سلمان خورشید صاحب یم چی یم دنیا درام تربا یہ کر مغفور مرحوم امی چھ بوئی تہ گزرمت ربا یہ جوان بوئی اس ربا یہ کر مغفور مرحوم ساس روپے دیون بیاک دیون زہاد بیاک دیون زہ ساس بچی بیمار ربا شفائی کامل کر سو عطا بیاک بکی چھ بچی گمس کامیاب ہس یہ چھ پانچ ہتھ دیون ربا اللہ تعالیٰ کرنے سن یہ اور تہ کامیاب بیاک تہ زہ ساس روپے دیون یہ چھ دعائی شفا خاطر پروردگار امس تہ کر شفا تمام بیمارن کر شفا اک شخص چھ یم یون یہ چھ پی یہ کس شخص یت پہ اتان دون یہ دہ ساس روپیے دن مسجد شریفس ربا دن دگنی رات چگنی کروس ترقی عطا ام سندس کاروبارس کر برکت تجارتس کروس برکت مالس عیالس کروس برکت یہ سوری مجمع پھلراون ربا یہ رمضان انزی سان خطر خوشی ہن پیغام ہیت ربا یم چیز اس بوز یم اعمال اس بوز اس دیز عمل کرن توفیق یم احکام تو مسائل بوز اس دیز رتن کرن عمل کرن توفیق ربا یہ اس تو صحیح ون ات پٹ دیز عمل کرن توفیق یا ات مزن کوتا ہی گئی تم دیز بچن توفیق ربا یم تہ سن عزیز رفقا دور دراز علاقوں پہ یت مسجد شریف اندر آئی ربا یہندین قدمن قدمن کرنے کی عطا پریت کن قدمس پہ مٹاؤ اکھ گنا سن عزیز رفقا مے برابر سری نگر پہ سم تہ پن وقت تہ کڑان پن مال تہ دون اللہ تعالیٰ سند وتہ مز ربا یمن کر کاروبار برکت یہند تجارتس کر برکت ربا یمن تہ گرک بیمار ربا تمن کر شفا بیس عزیزہ ہمشیر ربا تمس کر رس امید عطا بیچ باقی یتک مے عزیز ست اللہ تعالیٰ کرن یمن تہ خیر عطا یمن تہ کرن رزر عطا یم باقی سن عزیز رفقا یمن تہ کرن خیرس اندر جمع رب کائنات ربا اس دیت منہج سلف سمجھن توفیق قرآن و سنت کے نور سے کر مالا مال قرآن و سنت کے نور سے کر مالا مال توحید و سنت کے نور سے کر مالا مال ربا یہ سوری مجمع کر کامیاب هذا ما عندي وصلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وأصحابه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.